شبو اسمه انا مندوب بتاع سوق جماعة. هذا كوبري سفسفة ما شاء الله تو اقل عندي ممكن 8 سنين ولا 7 سنين. جماعة النيجيري ونقول لك على تركيا كل يجي الى بني. الحمد لله، الحمد لله على جماعة المنطقة سوق جماعة، ما عندكش مشكلة، ديما نلعب. شوف اليوم انا حاط كاس في حتى جماعة جاييني من برا، جيت حتى كاس. لا توا اليوم انا حيت كاس هذه عندي اقل 20 فريق، ديما يوم الجمعة يلعب. نهاية من بداية كاس ديما في يوم الجمعة في 4 فريق يلعب. وتوا حتى عندي دوري ثاني بتاع سبا، في دوري سبا، في دوري اسيا، نيجيريين 80% نيجيريين، لكن في جماعة النيجر هم 80% نيجر، لكن في جماعة نيجيريا، في جماعة غانا. مثلا تو الفريق اللي فيه 11 نفر، اللي جاء زوج نفر جماعة 8 نفر كلها نيجيريين، نيجر معنا. وثاني تحصل جماعة غانا، جماعة غامبيا، جماعة بين، كل شيء، لكن أكثر جماعة يلعب هم نيجيريا. سنة في زوج دوري ولا 3 دوري، وتو آخر دوري، هذا آخر دوري، تو رمضان جاي ماشي فيه اللعب إلا بعد رمضان. ديما هي كاس ممكن 6 شهور 4 شهور.